ضلع کیچ ءِ جے وی ٹی ٹیچرانی پروموشن ءِ جیڑہ استیں۔ ہمے جیڑہ ءِ درگت ءَ جے وی ٹی ٹیچراں ادا گرلز ماڈل ہائی اسکول تربت ءَ یک زہرشانی دیوانے لوٹائینتا۔ اے دیوان انوں برجاہ ایں و اے دیوان ءِ توکا جی ٹی اے ءِ سروک و سینئر ٹیچر ہم لوٹائینگ بوتگاں کہ اے معاملات ءِ سرا آیانا سرپدی بدینت و جی ٹی اے ءِ حوالہ گامگیج چست بکن۔ اے حوالہ ما جے وی ٹی فیمیل ٹیچر، جی ٹی اے کیچ ءِ کارمستر عبیداللہ بلیدی، سینئر ٹیچر امداد ملک ءَ ما جست کناں کہ اے معاملہ ءِ سرا آ چے گوشاں۔ چونکہ ماجد صاحب پیشا کستیں اے پروموشن کوٹا کہ بوتا 50%، شی توکا جے وی گون بوتگوں، 20% کستیں جے وی اور 30% جے ٹی پروموٹ باں ایز ایس ایس ٹی۔ لیکن 2020 ءَ یا 21 ءَ ایشاں یک نوکیں سروس رولے آورتا کہ جے وی ءَ را کشتا as S S T promotion ءَ، بلکہ اے انو گوشگا ہاں ڈپارٹمنٹ، مطلب رول یا ڈپارٹمنٹ گوشگا ہیں کہ جے وی ءَ را ما یک برے براں جے ٹی پروموٹ کناں ایز اے، پدا رندا کستیں آئی ءَ را ایس ایس ٹی کناں۔ ایشانی مرچی پروموشن ءِ معاملہ ایشاں وتی عرض آرتا مئے جی ٹی اے کرا۔ ما ایشانی ہمراہ انشاءاللہ، ما گوں ایشاں ہر وڑے تاوانا گونیں۔ ما ایشانی اے گپا وتی مرکزی صدر ءَ را و سیکرٹری جنرل ءَ بھی سر کنیں و کوئٹہ بھی ڈائریکٹر و سیکرٹری ہم ما ملاقات کنیں۔ وتی صوبائی نمائندہ حال احوال کنیں، گوں آئی ہمراہی ءَ گوں ایشانی احتجاج ءَ انشاءاللہ ہرچی کہ بی مئے وس و واک ءَ ما دیما کنیں۔ سر، مئے مرچی مچی و میڈیا مقصد اول و اے بوتا کہ پروموشن کوٹا اولی سرا کہ 2006 ءَ چہ شروع بوتا، ایشان داتا بوتا کہ بزاں 50% پروموشن کوٹا کہ ایس ایس ٹی آنی بزاں ہچ پوسٹ کاہنتی، مثال کہ 10 باں، 12 باں، 20 باں، آئی نیما ما دیاں کمیشنرا، نیم ما دیاں پروموشن کوٹا ہا۔ او آ ٹیما پروموشن کوٹا تنا جے وی اے گو جے ای اے توکا بوتا۔ مئے مقصد ہمیشی مرچی نندگ ءِ کہ 2006 ءَ کہ ہما قانون پاس بوتا کہ جے وی ٹی آنا 20% دیگ بہ بی۔ ما وتی ہما پروموشن کوٹا ءِ لوٹگ ءِ واستہ کہ 2020 ءَ پدا چینج کتا، ما وتی حق ءَ لوٹاں، ما وتی حق ءِ واستہ نشتگاں یا جاگہ بوتگاں۔ جے وی ٹی ٹیچراں اے لوٹ کت کہ آیانی پروموشن ءِ حوالہ سرکار گامگیج چست بکنتیں۔ اگاں زوت ایشانی پروموشن ءِ حوالہ چہ گامگیج چست کنگ نہ بوتیں، گڑا آ تربت، کوئٹہ ہوار سرجمیں بلوچستان ءَ احتجاج ءِ زھرشانی یک جنزے بندات کناں۔ عکس کش مہراب خالد ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔